Oui, bonjour mesdames, messieurs. Je me présente, je suis conseiller juridique et expert dans ce qu'on appelle le traitement de tout ce qui est relatif à la nationalité française. Quel que soit l'article qui vous encombre, nous sommes là pour y apporter une solution. Donc, bien sûr, évidemment, il y a des cas qu'on peut résoudre, il y a d'autres cas qui ont été mal dirigés ou mal orientés, pensant qu'il pourrait prétendre à la nationalité française alors que la nationalité française est très très encadrée et il faut satisfaire à certaines conditions avant de pouvoir l'obtenir. Donc je commencerai d'abord par vous parler des anciens combattants. Les anciens combattants ont de tout temps été français, ce qui est le cas pour toute l'Algérie d'ailleurs. Toute l'Algérie était française avant que celle-ci n'accède à l'indépendance. كاع الجزائريين كانت عندهم لا ناسيوناليتي فرونسيز قبل ما البلاد تولي تدي الاستقلال تاعها. بصح كاينه حاجه لازم تفهموها. قريت في لي جروب de Facebook, ce qu'on appelle les vidéos sur YouTube وكلش يحكيو على les anciens combattants. يقول لك les anciens combattants كامل يسالوا في الجنسيه وعندهم ديكريات. يا جماعه يكذبوا عليكم. les anciens combattants دخلوا الجيش تاع فرنسا خاطر ماش كانوا فرنسيس هما بعد كيما كاع الجزائريين تاع الجزائر. خاطر ما كان قانون اللي يقول باللي انسان لو كان ما يكونش قاوري ما يقدروش يدخلوه في الجيش تاعهم ما عدا لا ليجيون étrangère. لا ليجيون étrangère هذيك حاجه اخرى اللي يجي في لا ليجيون هذاك يكمل 5 سنين تاعو يعطيوه الجنسيه. ابار لا ليجيون étrangère ما كان والو. مالا بالنسبه للناس هذو اللي يقولوا ارتيكل 3 مثلا ارتيكل 3 داروه في عام 39 يقول باللي فوالا كون ما يكونش واحد بالجنسيه ما نقبلوهش في الجيش. هذيك على بالنا بها في الجيش تاع العالم كامل يخدموا هكا. بصح حنا جزائريين بقينا قور صح حتى ل 62. لكان كاش ما كان اونسيان كومباتون جاجا في جيش فرنسا بعد 63 هذاك يكون فرنسي صح. بصح اللي جاجاو قبل 63 كامل ما يسالوش في الجنسيه صف في حالة وين ما طلبها دار une demande de naturalisation ou la دار ce qu'on appelle une déclaration reconnaissante de la nationalité française. Ça c'est possible. ناس اللي طلبوا الجنسيه في فرنسا الاكستري تاعهم لو ديكري تاعهم يكون موجود في لو ديبارتمون اللي سجل فيه روحو وين طلب لا ناسيوناليتي تاعو. بصح دركا داروا لنا دعايه باللي لي زونسيان كومباتون كامل يسالوا. وانا اللي قاعد نشوف واحد يجيب ليكستري دي سيرفيس واحد يجيب تيكي تاع الكار واحد يقول لي انا عندي جدي في فرنسا كان خدام. ومن بعد qu'est-ce que ça a à voir là-dedans? كي يقول لك nous voulons ce qu'on appelle il faut pour pouvoir disons demander la nationalité française. واش لازم؟ bon attendez voir donc je vais voilà donc نعطيلكم هذه يقول لك pour ceux qui ont fait des demandes de CNF, votre acte de naissance conforme à la réglementation algérienne applicable à l'état civil, décret 1475 du 17 février 2014, rédigé en langue arabe, accompagné de sa traduction en français par un traducteur assermenté. Pour la preuve de la nationalité, la photocopie de tous éléments de possession d'état de français, même périmé de votre père. Carte nationale d'identité, passeport, immatriculation consulaire, certificat de scolarité, transcription d'acte d'état civil, etc., etc. Après l'indépendance de l'Algérie,
après l'indépendance de l'Algérie. اللي عندهم les cartes خدموا قبل الاستقلال ça vaut rien du tout. هذا بالنسبة للمروك صحاب المروك لازم لهم une photocopie de la carte de protégé marocain. هذيك لو كان ما تكونش موجودة ما يمدوها لكش même عنده acte de naissance finante. Voilà donc يعني هذا c'est ce qu'on appelle en quelque sorte c'est juste pour information. donc بالنسبة للناس اللي عندهم مشاكل مع كوارت فرنسا سواء يكون مشكل تاع الجنسية ولا يكون مشكل تاع التفتيش ولا يكون تكون نقولوا مثلا اون ريكلاماسيون تحقر مثلا واحد دار دون دوموند دو سي ان اف elle a été refusée. على واش رفزوها له؟ رفزوها له على اساس زاد بالخميس وجبدوا له واحد القانون تاع الجزائر تاع عام 82 اللي في حسابهم هما القانون هذا يقول باللي نهار الخميس سي ان جور فيريي. مالا اكتشفنا هاد الغلطه لو بول دو لا ناسيوناليتي هو اللي غلط وزادوا داروا ان ريكور غراسيو auprès du garde des Sceaux. Le garde des Sceaux ما كسر راسو ما والو واش دار كوبيي كولي واش هضر لو بول دو لا ناسيوناليتي دار فرد نفس الحاجه واش كان خلاو العبد هذاك عامين وهو مترنخ ما على بالوش واش كاين. جا عندنا قال لنا يا استاذ واش الحل؟ قلت له جيب لي الريفو تاعك درك نشوف. دابا كي طلع لنا سكون ابل لارتيكل دو لوا الجيريان numéro 82-184 du 18 mai, plutôt du 15 mai 1982, inscrit au journal officiel du 18 mai 82, لقينا باللي تاع الخميسة دي ما تكزيستيش طول. لقيناها باللي le jour férié c'est le vendredi. عاود اتصلت بهم قلت لهم كيف داروا لي الغلطة هذه؟ تحرموني من السي ان اف على غلطه اللي نتوما درتوا الغلطه ماشي انا اللي غلط انا الدوسيي تاعي صحيح. قالوا لي دير ريكور. دير ريكور. طلبت الكليون تاعي طلبنا له المساعده القضائيه ودرنا له اون افوكات وطلبنا 15000 يورو دو دوماج اي انتيري باسكو لو مسيو مولشي صافي 6 هو يستنى في السي ان اف. وهضرنا مع l'avocate قالت لنا oui il est en droit de demander des dommages et intérêts parce que le problème ne vient pas de chez vous mais vient du pôle de la nationalité et aussi du garde des Sceaux qui n'a pas jugé utile d'instruire le dossier de votre client. Voilà هذه هي donc خاوتي عندي un email Schengen consultation avec un S à la fin @gmail.com. نعاود Schengen consultation, de toute façon, vous trouverez mon email sous la description. Donc, sur la vidéo. أي واحد اللي عنده مشكل في هذه الفكرة هذه يقدر يتصل بيا ما كان حتى مشكل. En ce qui concerne les écrivains publics, en ce qui concerne اللي رشحوا رواحهم هو الاسم تاعو ما يعرفش يكتب ومن بعد عشا دار اون فيديو راح صبر روحو قدام بيرو دي زارشيف تاع فرنسا ولا يهضر ولا يعرف يهضر بالفرنساويه. ما ظنيتش ما يعرفوش يهضروا بالفرنسيه يهضروا غير بالدرجه تاعنا يرشح روحو. فوالا سي موا لو بون ديو سي موا كي دون لي سي موا كي ديليفر لي سي ان اف قاعد يعطي لكم في المعلومات غالطين وانتم مشيتوا له في الخط. كل ما تقصدوه باش تقابلوه 800,000 لا كونسلطاسيون بلا ما يعطي لكم حتى نتيجه. تبعثوا له بار ايميل ثاني كيف عندك واش كاين ساعه على ساعه واحد يكون عنده حق في لا ناسيوناليتي ويجيبها يمدوها له عادي. بصح هو نهار يسمع بالسيد هذاك دار الجنسيه يولي ينحي له فوتوكوبي يقول له اعطيها لي ويجي يفوق بها يقول لك انا اللي جبت له لا ناسيوناليتي. واش هذا؟ انا نعرف ان الانسان اللي يخدم خدمه مليحه اوتوماتيكمون سو سون لي كليون qui recommande cette personne. هذه هي القصة تاع العروسة شكون يشكرها تشكرها أمها وفمها. Donc voilà, c'est comme ça que je vous dis à très bientôt. كاش ما عندكم أي مشكل اللي تابع إدارة فرنسا بدون تخصيص
soit يكون جنسية ولا يكون كوارت فرنسا ولا يكون carte de séjour ou alors je sais pas moi inscription, visa médical, ouverture ce qu'on appelle d'une société offshore par exemple. Voilà, je reste à votre disposition. Et en ce qui concerne les naturalisations الجزائريين اللي داو الجنسية بين عام 1900 حتى 1960 عندي ce qu'on appelle عندي une liste complète avec mise à jour. La mise à jour درناها في 2020. لا لقيت الاسم كاين، ما لقيتش الاسم سي با لا بين يكسر راسو يزيد يفتش. هذا الشيء اللي بغيت نقول لكم. هذا بالنسبه لفرنسا. بالنسبه للناس اللي عندهم كوارت في الجزائر يقدروا يتصلوا بالسونتر دي ارشيف ناسيونال دو بير خادم. بير خادم هي اللي عندها كلش، تقدروا تتصلوا بها. اللي عنده الخيوط مع بير خادم وعنده الورقه تاعو يلقاها. Là, ma cache, voilà, il ne faut pas insister. Allez, je vous souhaite à tous une excellente journée et merci de m'avoir visionné. Et pour terminer, je dirais que si vous souhaitez avoir d'autres infos par la suite, vous n'avez qu'à inscrire en dessous quels sont les problèmes dont vous aimeriez, disons, avoir la solution via mes vidéos YouTube. En contrepartie, je vous demanderai de vous abonner à ma chaîne. Je suis nouveau, donc il faut m'encourager. Ça permettra à la chaîne, disons, de survivre et de continuer à diffuser des infos. Je vous remercie par avance et vous dis bonne journée. Au revoir.